ta préparation s'est bien passée. On vient de passer 4 semaines ensemble, on a joué 7 matchs et avec beaucoup de choses très encourageantes. Donc il faut continuer comme ça, comme on l'a fait aujourd'hui, à montrer une belle qualité de jeu, à développer du beau jeu et continuer comme ça tranquillement notre chemin pour être prêt pour la Champions League dans une semaine. J'ai un groupe à ma disposition très complet, compétitif et l'état d'esprit est excellent. Donc il faut continuer comme ça. Bah, on vient de terminer deuxième du championnat, donc c'est normal de viser la première place comme notre concurrent, le WAC et les autres équipes du Maroc. Il y a un certain nombre d'équipes qui vont se battre toute la saison pour le titre, on en fait partie. À nous d'afficher nos ambitions et puis surtout de prendre match après match et d'être capable de jouer très bien comme aujourd'hui. En fait, ce match nous a permis de donner le meilleur de nous pour pouvoir préparer le match qui nous attend, le match de la Champions League. Donc, on ne peut continuer à travailler, donner le meilleur de nous pour pouvoir donner le meilleur de nous pour les 4 compétitions qui nous attendent. كما شفت جميع مباراة ما كانت سهلة لعبنا مع فريق ريال بيتيس فريق معروف على الصعيد العالمي يعني فريق الرجاء البيضاوي متعود يلعب هذه اللقاءات الكبرى كما شفت جميع يعني الاستحواذ ديال الكرة كانت عند فريق الرجاء البيضاوي جاونا عدة محاولات ما قدرناش باش نسطعوا سجلوا من شي هدف الحمد لله هذه المباراة غادي نساوا غناخذوا منها الإيجابيات ديالها ونخدموا على السلبيات إن شاء الله يعني من بعد المقابله غادي تكون عندنا مقابله ديال عصبه الابطال انا غادي ندخلوا في داك الشيء اللي صحيح ان شاء الله يعني هذا الموسم ما غاديش يكون سهل بحكم فريق الرجاء البيضاوي كيلعب على اربعه الواجهات كما كتعرف الا بغيتي تربح الالقاب يعني خصك دير كل ما في جهدك في الموسم ان شاء الله يعني الحمد لله الفيكتيف دابا تجمع كيف ما قلت لك غادي نساوي المقابله ان شاء الله ونحضروا في مباراه ديال العصبه اللي حتى هي ما غاديش تكون مباراه سهله كنتمنى ان شاء الله نديروا شي انطلاقه جيده في بدايه ديال الموسم ان شاء الله هذا اللي نتمناه لانه الموسم مازال ما بداش اول مباراه رسميه يعني الاسبوع المقبل فاكيد ان الاستعدادات كانت جيده في ظروف مزيانه والدليل على ذلك مباريات الوديه اللي خدنا المستوى العالي وخصوصا مباراه اليوم رغم تضيع مجموعه من الاهداف لكن ان شاء الله الرابع الانطلاقه ان شاء الله تكون الاسبوع المقبل نتيجه ايجابيه باش يبدا الموسم مزيان ان شاء الله قبل ما تخرجوا ما تنساوش تابوناو في لاشين يوتيوب بارطاجيو الفيديو وديروا جيم وتابعوا الدار على مواقع التواصل الاجتماعي